شان سلام نہیں سمجھی ہوئی خبر والی سوٹ کی روڈ سمجھ تمہیں نہیں سمجھا کائنات دے بڑے عظیم آزاد چل رہے کر بنا دیکھ چپ جرنیل درجن سبحان وفائی جواب نہیں کہہ رہے بزرگ کا لکھا کمی نے تیر مارے ابار کی سجی اکھ چھوٹو سان جانے تو گواہ جانے اور آپ ایماندار دسو سنی ہو شیا کنڈا کی میں کر دو کنڈا جو لگ دو خار ہاتھ لال نا آواز نہ کبھی ہے کوئی نہیں تو لگ دے تیر پائے لوکا لا بھائی بدل بھر اپنا عباس ستر وار سر کو جھٹکا دیتا تیر نکل ونے درد نہ کردا عباس دی ہر رہی جو اکبر دی برچی کٹ کے بڑھلا تھی گے میدا پیر چکے نے زینب دا ویر مر نہ ونے ستر وار جھٹکا دیتا تیر نہیں نکلا تیری جرات تو صدقے کہیں گے جو حسین میری آخری تیر نہ دیکھے تیر کو رکھت کوچ نال اتنے دیتی جانو دی تد جھٹکے نال تیر پر چھک گی در اک شہید ہو گئی میرے اک شہید ہو گئی وہ علیہ سکینہ پھر انہیں دامن پھار کیا یہ بابا میں نے چاہتا بھی کھا حسین ارے بھیڑا ہی ہوں وہ ایک نہیں میرا کم ہے نوے
ادي بابا جيري راكي جمتري دنيا بچاچے دی مجنونیت دی گواہ بنیا حسین چاہے سکینہ دی ٹھئی مونڈے چڑا ای مونڈے چڑا اکھ چڑا سکینہ دے دی پئی ہی کمی نے لوہے دا کل مارے ابا جسے وچ لگا ابا چھکا ہے ہن بھرا مال بیٹھیو یہ دی بھرا نا دشمنی نہ رات دی لڑائی ہوے جڑا بھرا ونے دنیا تو تورے دے کمائی دے در ضرور دے سکینہ نہ پئی ہے خیمے دے بھاج حسین نے دو حق تے مکیا کہے سجے لوڈوے نے کہے کھبے لوڈوے نے کہے سجے لوڈوے نے کہے کھبے لوڈوے نے سادا کیجے دا دوست نہیں اگر عقیدے دا ہوندا کو دشمن ہے تو میرے نال گھٹ تو سنے والا دشمن میری عادت ہے جن اللہ سنے نہ جملہ ہوئے ہوندا نہ چن عقیدے دا دشمن ہے اے جملہ ہے سرگو دے والے مولوی دا بہاری دلے شناوی سائیں گا چاک کے سن پجاسی آئی میرے تو پہلے پڑھنا پیا یہ جملہ پڑھا تے میں کوا کر شاہ صاحب اپنے مسائے بھی شامل کرے میرا نام چاہے ہی واسطے میرے کو لمانا تے میرے تو فرض بن گئے نا چاہے پڑھا دور لاشاں تے حسین اوکھا گیا اکبر دی لاش زانو بدانو ابا دی لاش تے زانو بدانو نہیں گیا 130 دفعہ راج جھان کی ہے ابا چکر کے دھان کو لے یاری کر کے اٹھی کر دے شاعر ماں سن سن کر کھڑ میں نہ سکتا پوری تھی بہوے پند تائی بہو کیتے میں تھوڑی نوکری 50 سال لائے یا تو میں کچھ کاغذ بنا جو میں ہر مہینے کھڑ کے بنا یاد آؤں کھڑا مگر میرے پیر لکھمی ناراض ہوئے گلا کیا بہ کے پیا کرنا دشمن ہوئے لالچ دے سر قلم کرنا ہوئے ہولے ہولے آدھے بندہ خدا بے شک میرا سر قلم کرے کر پنویر کر چکے نا چاک کے بڑے مت میرا بھائی مولا میری اکھ زخمی
ہنجیا کچرا ترے تھے خلیارت کرن جو بینا ہاتھ نہیں دو آسرا گن کے اٹھا یا قدم آتنا میری مجبوری ہے میں کماف کرے سیادہ دے تیری مجبوری ہے میں دیتے غربت آ گئی ہے غربت دے تیری مجبوری واجے بولیے میں مزدوری کرنا میں کجرت دے حوصلہ میاں ابو شادی آنے مزدوری کیوں آگئے ہوئے حکم کار حوصلہ میرے بچے کہیں پھر کے مذہب دے بیٹھی ہو جنہ دے پھر آئین اس تو زیادہ کیڑا مصائب میں حسین دی جھولی ابا دس سال جھولی جی با کے اپنی پھٹی ہوئی ابا نالا کرے تو کجدا بیٹھے آجا بیٹھے ابا ساری زندگی کچھ نہیں منگیا آخری یہ لئی کچھ مانگ یہ نئے منگنا تو میں غریب زمانے دا امام ہو کے حکم کرے نہ مانگ آجا امام دے حکم نال منگوے نئے منگنا میں بھی لاش خیمے نہ کھیڑوانے مکہ میری لاش میں سیدانِ اوکھی ملوائیے دشمنا دیتا نے ساسا کوئی آکسی چاہ نہ سکدا کوئی آکسی سکی ماں دا پتر نائس تیری منے نا میری اجرت دے ابا سادے حکم کا سیدانِ آخری دے لئی میں کوئی کواری بھیرا سال آدھے بھیرا چٹے چلے نب ستے بھیرا چٹے تک حوصلہ بھیرا چٹے حسن چٹے میں تو تیری پانی نہ پھٹنا ماں نال وعدہ کر کے ترا ماں فرمایا ساری زندگی بھرا نہ چھڈے کھیر نہ پوچھے سا یا گل مناونی آئی میں کو مدینے دسا ہویا میری ماں مدینے رہ گئی سیدہ دے آنکھیں تو ساڈ گھنا آنکھیں چما زمانت دے وڑا لی سیادہ دے میری دکھی ماں آئے سائن دیا کلی عباس میں چھڑی زامن نا کل ناوی دی دیگر
تدي ماك واپنی قبر تے سدم اونے نال تبادلہ کیتم حسن حسین دی ماں مول بنیں حسین منہ تے ہاتھ دتے چپ کر چپ کر آسمان زمین تے آندا اے بڑا نقصان ہوندا اے کیڑا سیدا دے تے سر چن ذرا کناد دیکھ حسین سر چے عباس دتے زینب بال کھول کھڑی آئی اجے میں کمہن سد چا استاد زاکرین سلطان زاکرین بابا سید